اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. حمزة راضي ارتاب زبر تب ارتبت من پیشتم ارتبتم وقف ارتبتم. حمزة نون زبر ان ذال راضي ذر انذر وقف انذر. خايا زبر خيراد وبشر خير وقف خير. فصاد زبر فصبر راضي بر فصبر وقف فصبر. صاد با زبر صبر راد زبر فن صبرا وقف صبرا. يا زبر ياسين يا زير سي يسي راد بشر يسير وقف يسير. وإن لم تشغل بعد زبر بن غلبا وقف غلبا. فصل زبر فصل عمد فشل فصل وقف فصل. قاف دال زبر قد حادو زبر حن قلنا كرنج حادو زبر حن قدحا وقف قدحا. قاف دال زبر قض قاف ضاد زبر قض بعد زبر بن قضبا وقف قضبا. یہاں جھٹکا لگے گا، کوئی سے بھی لفظ حمزہ سے ملے گا وہاں جھٹکا دیں گے اور جھٹکے میں ہا کی آواز نہیں آئے گی. باریک والا کاف ہے جو حمزہ سے مل رہا ہے تو کاف پہ جھٹکا لگے گا. کاف حمزہ زبر کا سین دو زبر سن کا سن وقف کا سا. کاف دال زبر قد حا دو زبر حن قد حن وقف قد حا. یہ لفظ ہم اور یہاں باریک والا کاف ہے بغیر نقطے والا تو اس کو باریک پڑھیں گے. قد حن وقف قد حا. یا غین پیش یغنون یا زیرنی یغنی وقف یغنی. لام غین زبر لغوا دو زبر ون لغون وقف لغوا. میم سین زیر مسک کاف دو پیش کن مسکن وقف مسک. نون خوا زبر نخ لام دو زبر لن نخلن وقف نخلا. نون شین زبر نشطا دو زبر طن نشطن وقف نشطا. تو موٹی پڑھیں گے نشطا. نون فا زبر نفسین دو زیر سن نفسن وقف نفس. نون قاف زبر نقعن دو زبر عن نقعن وقف نقعا. یاسین پیش یسرا دو زبر غن یسرا وقف یسرا.